دروك نشوفوا لا فورميل دو بيرسيفال. لا فورميل دو بيرسيفال شنو تقول؟ هذه لازم تعرف القانون تاعها. دي فوا يقول لك كالكولي لا سوم دو سيري دو فوري، ولازم تستعمل هذه بيرسيفال. تقول بلي هي A0 au carré par 2 plus la somme de A1 au carré plus B1 au carré est égal à 1 sur P, l'intégrale de 0 jusqu'à 2P de fx au carré dx. هذا هو القانون تاعها. هذه هي لا فورميل دو بيرسيفال. دروك هنا غادي نشوفوا اكزومبل باش نفهموا كيفاش وين تطبق. دي فوا هو يقول لك بيرسيفال، ودي فوا انت تعرف بلي غادي تستعمل بيرسيفال. دوك نشوفوا وين نشوفوا واحد ليكزارسيس يقول لك ديمونطري كو هنا يقول لك ديمونطري كو la somme de 1 sur 1 puissance 4 est égale à P sur puissance 4 sur 90. Bien sûr, الأولى غادي يعطيك يقول لك calculer la somme. يقول لك calculer la somme de série de Fourier ويعطيك fx. حنا غادي ندو الدالة تاعنا الأولى. fx est égal à la valeur absolue de x. وصلنا ل a0 est égal à p, an est égal à هذه la formule et bn est égal à 0. وصلنا ل sf de x هي p sur 2 اللي هي a0 sur 2 plus la somme de an cosinus nx plus la somme de bn sinus nx 0. bn يروح بزيرو. هذه هي. دروك من هذه لاش غادي نتوصلوا؟ من هذه غادي نتوصلوا لهذه، نتوصلوا لهذه وهذه تجي وحدها. دروك نشوفوا هذه راهي 1 sur 1 puissance 4. هنا علاه نستعمل بيرسيفال هنا؟ باسكو راهي 1 puissance 4 وهنا في لاصوم تاعي اللي وجدتها راهي 1 puissance 2. راهي 1 puissance 2 معناتها هنا لازم نستعمل بيرسيفال. وين تنستعمل؟ اذا عطاوني اس كبيره على الاس اللي راه عندي، كيما هنا راه عندي 2 ومن بعد هما عطاوني 4، عطاوني الضعف تاعه. هنا وين نستعمل بيرسيفال. صاي كي يكون عندي اس صغير على اللي فرضوه عليا في التمرين نستعمل بيرسيفال. كيما هنا راهي 1 puissance 2 وهنا راهي 1 puissance 4 معناتها هنا نستعملوا بيرسيفال. هذه هي. دروك متفاهمين عليها. دروك لازم توصل لهذه لاصون. دروك انا عندي انا من حسبنا لقينا بلي الاس اف دو اكس est égal à p sur 2 plus 2 la somme de moins 1 puissance n moins 1 par p1 carré cosinus nx. هذه هي cosinus nx حسبناها. هذه دروك من هذه نتوصلوا لازمنا نتوصلوا بلي لا سوم دو 1 sur 1 puissance 4. 1 sur 1 puissance 4 est égal à p puissance 4 sur 90. هذه لازم نتوصل لها. دروك من هذه دروك قال لي a0 au carré par 2 والa0 حنا شحال وجدناه a0 وجدناه البي ما دروك تولينا بي au carré sur 2 بي au carré sur 2 a0 au carré sur 2 plus la somme de an au carré plus la somme de plus bn au carré. هنا la somme de an au carré. an وهذا 2 fois moins 1 puissance n 2 fois moins 1 2 fois moins 1 puissance n moins 2 par p1 carré puissance 2 plus bn au carré plus 0 au carré 0 est égal à 1 sur p من 0 2 p. معناتها غادي نديروها من موان بي للزيرو دائما كما كنا نديرو من موان بي للزيرو وبعدين نديروها من الزيرو من الزيرو للبي. دروك تولينا 1 sur p l'intégral من موان بي للزيرو دو اف اكس او كاري و اف اكس راهو هنا اكس مضروب فينا اكس او كاري دي اكس بلس l'intégral من 0 jusqu'à p de 1 sur p ثاني 1 sur p
اكس او كاري دي اكس. وهذه تولي هنايا. دروك هنا دروك الان هنا باش هادي نحسبها. الان لازم نعطيه قيمه اما 2 كا بلس 1 ولا 2 كا باش هذا نربعه، خاطر راه فيه موان 1 بويسونس ان، معناتها لازم اما يخرج بالموان 1 اما يخرج بالان. كون نخرجوه بالموان 1، لاحظوا معايا، كون نخرجوه بالموان 1 يعني ان نفرضوه 2 كا بلس 1 عدد فردي، تما تولي لنا موان 2 موان 2 وتولي لنا موان 4 ونربعوها تولي لنا 16. كون نفرضوه بلي عدد زوجي معناتها تخرج لنا بالان هنا تولي لنا 2 كا موان 1 بويسونس 2 كا سي 1 2 موان 2 0، تما لا سوم كاع تروح لنا بالزيرو. وهذه انا نحوس على لا سوم، معناتها لازم لازم بوز ان ايتيغالا، لازم نفرضها عدد زوجي، عفوا عدد فردي، باسكو موان 2 تعطينا عدد ما تعطيناش الزيرو. صاي فهمنا عليه. ما دروك لنا 2 بلس 1 لازم نفرض عليها، خاطر كون ما نفرضهاش، كون نفرضها عدد زوجي غتولي 2 موان 2 تروح لنا بالزيرو، وبالتالي تروح لنا كاع لا سوم. معناتها على بها فرضتها 2 بلس 1، معناتها تولي لنا بي او كاري سور 2 بلس لا سوم 2، تما غادي نفرضها 2 بلس 1 موان 1 بويسونس 2 بلس 1 تعطيني موان 1 موان 2 موان 2 تعطيني موان 4 موان 4 او كاري تعطيني 16 سور بي او كاري، خاطر هادي ربحتها ثاني 1 بويسونس 4 1 2 تولي 1 بويسونس 4 ايتيغالا 1 سور بي. مي هنا غادي نبسطوه المجال، نجمعوهم تولي 2 سور بي ونختاروا الاتجاه الموجب. كيما تبغي تحسبها هكا، تبغي تحسبها هكا كاع في لي سيري. غير انا باش نختصروا المجال نختصروا في 2 سور بي وندو الاتجاه الموجب 2 سور بي دو اكس او كاري دي اكس. دروك هنا تولي لنا بي او كاري سور 2 بلس لا سوم 2، هنا تولي لنا 16 سور بي او كاري 1 بويسونس 4 ايتيغالا 2 سور بي fois l'intégrale de x au carré هي 1 sur 3 x puissance 3 0 jusqu'à p. تما دروك هنا تولي لنا p au carré sur 2 plus la somme de 16 sur p au carré 1 باردون هنا الان شحال فرضناه 2 بلس 1 معناتها هنا تولي لنا 2 بلس 1 puissance 4. هنا تولي لنا 2 بلس 1 2 بلس 1 بويسونس 4. هنا تاني تولي لنا 2 بلس 1 بويسونس 4. وهنا كذلك تولي لنا 2 بلس 1 2 بلس 1 بويسونس 4. هاو هنا فرضنا الان فرضناها 2 بلس 1 معناتها هنا تاني 2 بلس 1 بويسونس 4 وهنا 2 بلس 1 بويسونس 4 ثاني، وهنا ثاني 2 بلس 1 بويسونس 4 ايتيغال كوا ايتيغال 2 سور بي فوا نعوضو بالبي ناقص نعوضو بالزيرو، تما تولي لنا 1 سور 3 بي بويسونس 3 بي بويسونس 3. هذه هي. وهذه بكل بساطة غتولي لنا 2 والبي غتروح لنا مع البي، تما تولي لنا 2 بي كاري غتختزل وحده مع ديك سور 3. هذه هي. دروك لا سوم غادي نخرج 16 هذه غادي نخرجها منها 16 هنا بي او كاري سور 2 بي او كاري سور 2 بلس 16 خرجتها 1 سور 16 سور بي او كاري خرجها 1 سور بي او كاري باردون 2 بلس 1 puissance 4 est égal à 2 pi carré sur 3 sur 3. دروك غادي نخرج la somme de 1 sur 2 plus 1 puissance 4 est égal à 1 sur 2 plus 1 puissance 4 هي 2 pi au carré sur 3 moins pi au carré sur 2 sur هذه مدروك 2 pi carré sur 3 sur 3 moins pi au carré sur 2 pi au carré sur 2 multiplié في المقلوب
المقلوب تاع دا اللي هو بي او كاري سور 16 سور 16. وهذه تساوي لنا دروك 2 بي. هذه 2 غادي نضربها في 2 توحيد المقامات. 4 موان 3 سي بي او كاري سور 6. بي او كاري سور 6 مضروبه في البي او كاري تما تولي لنا بي بويسونس 4 بي بويسونس 4 6 فوا 16 سي 96. هذه هي. دروك انا وجدت لاصون تاع ديك بصح انا خاصني لاصون تاعش تاع 1 sur 1 puissance 4 est égal à P puissance 4 sur 90. دروك نستعمل هذه لا غولاسيون. دائما نستعمل هذه لا غولاسيون. دروك تولي لي la somme de 1 sur 1 puissance 4 est égal à la somme de 1 sur 2n plus 1 puissance 4 plus la somme de 1 sur 2n puissance 4. هذه هي. دروك هنا انا خصني هذه ودروك منا غادي نبدا نخرج. دروك انا عندي بلي غتولي لي هذه لا سوم دو 1 sur 1 puissance 4 est égal à la somme de 1 sur 2n plus 1 plus 2 غادي نخرجها بصح راهي 2 puissance 4 كي غادي نخرجها اش تولي لي 16 خاطش 2 puissance 4 سي 16 1 sur 16 1 sur 16 la somme de 1 sur 1 puissance 4. هذه هي. دروك هذه غادي نرجعها من هنا ثم دروك تولي لي 1 موان خاطش غادي نخرجها عامل مشترك 1 موان 1 sur 16 moins 1 sur 16 fois la somme de 1 sur 1 puissance 4 اللي هي هذه est égal à quoi? Égal à la somme de 1 sur 2n plus 1. دروك تولي لي 1 moins 1 sur 16 تما تولي لي 16 moins 1 c'est 15 15 sur 16 fois la somme de 1 sur 1 puissance 4 est égal à la somme de 1 sur 2n plus 1. تما دروك تولي لي la somme de 1 sur 1 puissance 4 est égal à هذه على هذه معناتها في المقلوب تاع دا. تما دروك تولي لي 16 sur 15 fois la somme de 1 sur 2n plus 1. وهذه شحال وجدناها 1 sur 2n plus 1 la somme تاعها باردون puissance 4 هذه puissance 4 ها puissance 4 هادشي هايله puissance 4. تما دروك هذه la somme de 1 sur 2n plus 1 puissance 4 شحال وجدناها p puissance 4 sur 96. تما دروك تولي la somme de 1 sur 1 puissance 4 est égal à 16 sur 15 multiplié fois هذه la somme تاعها هي p puissance 4 sur 96 p puissance 4 sur 96. تما دروك تولي la somme de 1 sur 1 puissance 4 est égal à 15 fois 96. شحال غتعطينا هنا؟ غتعطينا 1440. عطيني 16 fois p puissance 4 sur 1440 multiplié صحيح 96 fois 15. هذه غادي نختزلوها مع هذه نختزلوها تما تولي la somme de 1 sur 1 puissance 4 est égal à p puissance 4 sur 90. هذه هي النقطة. هذه هي بيرسيفال.